ۋەتەندىشىم، ئەمدى سىزگە ئەنگلىيەلىك ئاپتور چارلىز پولگېر يېزىپ قالدۇرغان ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى. ئاۋۋالقى قېتىمدا كەلگەن يېرىمىزدىن باشلاپ ھازىر سىلەرگە يەنە بىر لېكسىيە ياكى ئوقۇپ بېرىمىز. شۇنداق، بىز مۇنداق يەرگە كېلىپ توختىغان ئىدۇق. دېمەك، ئالفرېدە ئىننوسوننىڭ تېررورلۇق سىياسەت يۈرگۈزگەن ھۆكۈمراننىڭ دەل ئۆزى ئېغىر خاتالىق ئۆتكۈزگۈچىدۇر. مانا بۈگۈنكى جۇڭگونىڭ ئەھۋالىغا مانا ياقۇپ بەگنى يېزىۋاتقان چارلىز ۋورگېننىڭ سۆزىمۇ دەل توغرا كېلىۋاتىدۇ. تېررورلۇق سىياسەت يۈرگۈزگەن ھۆكۈمراننىڭ دەل ئۆزى ئېغىر خاتالىق ئۆتكۈزگۈچىدۇر دېگەن سۆزى قەشقەرىيەدە كۈچلۈك ئىسپاتلاندى. بۈگۈن ھەم ئىسپاتلىنىۋاتىدۇ. دېمەك، بۇ دۆلەت ھەربىي تۈزۈم ئۈستىگە قۇرۇلغان ۋە ئۆزىگە بويسۇندۇرۇلغان ئېرىقلارغا ئىشەنمىگەن ئىكەن، ئۇنىڭ شۇنداق قىلماسلىقى مۇمكىن ئەمەس. دەل مۇشۇ ئابزاسلار بۈگۈنگە توغرا كېلىۋاتىدۇ. ياقۇپ بەگنىڭ ھۆكۈمرانلىقى قانداق قۇرۇلغان ۋە قانداق داۋام قىلغان دېگەن مەسىلىنى ئىسپاتلاشتا، ئۇنىڭ ئۆز ئوردىسىنى ياكى خان ئوردىسىنى مەخسۇس خان جەمەتلىرىلا تۇرىدىغان چوڭ بىر ھەربىي گازارما قىلىۋالغانلىقىنى ئەڭ ئىشەنچلىك دەلىل قىلىپ كۆرسىتىش مۇمكىن. ئۇنىڭ تاشقىرىقى ئۆيلىرىدە جۇڭگونىڭ قەدىمكى ئېغىر قوراللىرىدىن تارتىپ، يېقىنقى زاماندىكى كروبىرچە، ئامسترامچە تۈرلۈك توپ زەمبىرەكتە پەۋەس تىزىقلىق تۇراتتى. ۋاھ! قىزىل رەختتىن تىكىلگەن فورما كىيگەن خىل توپچىلار پولكىنى ئالساق، چەت ئەل باسقۇنچىلىرىغا قارشى مۇھىم جەڭلەرنى قىلغانلىقىنى ھېسابقا ئالمىغاندا، ئۇلار ئاساسىي شەھەرلەردىن كۆپ ئايرىلمايتتى. ياقۇپ بەگ ھەربىي لازىمەتلىكلەرنى قەشقەر يېڭىشەھەردە زاپاس ساقلايتتى. بەزىلەرنىڭ ئېيتىشىچە، بۇ يەردىكى زاۋۇتلار ياۋروپا ئىلىم-پەنلىرى ئاساسىدا ياسالغان ئەڭ مۇكەممەل قورال-ياراغلارغا تەقلىد قىلىپ، خېلى نۇرغۇن توپ زەمبىرەكلەر ۋە موسكېت، كەچۈرۈڭلار، موسكېت مىلتىقلارنى ياسىيالايدىكەن. كۆردىڭىزمۇ؟ ئۇيغۇرلار شۇ ۋاقىتتا مۇشۇ ئىشلارنى قىلالايدىكەن، ھەي، ۋەتەنداش، ھەي! ئەمما دىققەت قىلىشىمىز تېگىشلىك بولغىنى شۇكى، بىز ئەمەلىي ئۇرۇشتا ئۇلارنىڭ ئۆزلىرى ياسىغان قورال-ياراغلارنى ئىشلەتكەنلىكى توغرىسىدا بىرەر يازما خاتىرىگە ئېرىشەلمىدۇق. بىزنىڭ بىلىشىمىزچە، ئۇلار ئىشلىتىۋاتقان قورال-ياراغلارنىڭ تولىسى رۇسىيە ياكى ئەنگلىيە بەرگەن قوراللار. ياقۇپ بەگنىڭ پۇقرالىرى ئىچىدە كۆزى كۆرگەننى قىلالايدىغان تالانت ئىگىلىرى بولغاندىن تاشقىرى، ئۇنىڭ ئارمىيەسىدە بولۇپمۇ توپچى قىسىملار ئىچىدە يەنە توپىلاڭ يۈز بەرگەندە ياكى ئۇنىڭدىن كېيىن ئەنگلىيە ئارمىيەسىدىن قېچىپ كەلگەن ھىندىستان ئەسكەرلىرىمۇ بار. بۇ ھەربىيلەر سېرژانتلىق ياكى ئۇنىڭدىن يۇقىرىراق ئوفىتسېرلىق ۋەزىپىسىنىڭ ھۆددىسىدىن چىقالايدىغان قىممەتلىك بايلىق ئىدى. ئۇلار قوقەندىن ۋە يېقىن ئەتراپتىكى تاغلىق قەبىلىلەردىن كەلگەن خىل قىسىملار بىلەن بىرلەشكەندە، پۈتۈن ئارمىيەدە مۆلچەرلىگۈسىز قۇدرەت تېپىپ، كۈچىيىپ ۋە جانلىنىپ كېتەتتى. يا ئاللا! ياقۇپ بەگنىڭ ئارمىيەسى شۇ ۋاقىتتىكى ۋەتەنداشى! بۇ 100 يىل بۇرۇنقى، تەخمىنەن 100 يىل بۇرۇنقى ياقۇپ بەگنىڭ ئارمىيەسىدىكى بۇ ئارمىيەنى تەسۋىرلەۋاتقان ئەنگلىيەلىك چارلىز بولگېر. بۇ يەردە ئۆز نۆۋىتى بىلەن شۇنىمۇ سۆزلەپ ئۆتىمىزكى، بۇ ئارمىيە بىر-بىرىدىن كۆپ پەرقلىنىدىغان چوڭ-چوڭ ئىككى قىسىمغا بۆلۈۋېتىلگەن. ۋەتەننى قوغداشتا دۆلەتنىڭ پۈتۈن كۈچى سەپەرۋەر قىلىنىدىغان جىددىي پەيتنى ھېسابقا ئالمىغاندا، ئادەتتە ئۇلار ئۆزلىرىنىڭ ئارىلاشما تەركىبىنىڭ تەتۈرىسىچە ۋەزىپىلەرگە سېلىنىدىكەن. ئەمىر قەشقەرىيەنى ئىستىلا قىلىشتا ئىشقا سالغان خىلمۇخىل ئادەملەردىن تۈزۈلگەن قوشۇننى يىگىتلەر دەپ، ئاتلىق ئەسكەرلەر ۋە سەرۋازلار دەپ ئاتىلىدىغان پىيادە ئەسكەرلەردىن ئىبارەت ئىككى قىسىمغا ئايرىغان. سەرۋازلار ۋە يىگىتلەر. ئالدىنقى قىسمى بىر قەدەر خىللانغان ساغلام تەجرىبىلىك جەڭچىلەردىن تاللاپ تۈزۈلگەن. دېمەك، ھازىرقى زاماندىكى ئالاھىدە قىسىملار دەڭلار. ئاتلىق ئەسكەرلەر ھەم ئاتلىقلار تەربىيەسىنى، ھەم پىيادىلار تەربىيەسىنى كۆرىدىكەن. ئۇلار بىر شتاۋۇللۇق مىلتىق ۋە قىلىچ بىلەن قوراللاندۇرۇلغان. ئۇلارنىڭ ھەربىي فورمىسى پىششىق. دېمەك، ھەر بىر ئەسكەردە بىر قىلىچ، بىر مىلتىق بولىدىكەن. ھەربىي فورمىسى پىششىق، سارغۇچ بۇلغاردىن تىكىلگەن ئىكەن. ئۇلار بىزنىڭ قابىل چەۋەندازلىرىمىزغا ياكى قۇرماقچى بولغان رىپىللىق مىلتىقچى ئاتلىق قىسىملىرىمىزغا ئوخشاپراق كېتىدىكەن. دېمەك، ئەنگلىيەنىڭ شۇ ۋاقىتتىكى ئارمىيىسىگە ياقۇپ بەگ قۇرۇپ چىققان ئارمىيە باراۋەر ئىدى، تەڭ ئىدى. پىيادە ئەسكەرلەر توپچى ئەسكەرلەرنىمۇ ئۆز ئىچىگە ئالىدىكەن. ئۇلار ئاتلىق ئەسكەرلەردىنمۇ كۆپرەك ئىشلارغا سېلىنىدىكەن. ئۇلارمۇ مەلۇم دەرىجىدە مۇنتىزىم تەلىم-تەربىيە كۆرگەن بولۇپ، گازارمىدا تۇرىدىكەن. ئۇلارمۇ مۇنتىزىم ھەربىيلەرنىڭ بىر خىلى بولۇپ، ئەمىر دۆلەتنى قوغداشتا ئۇلارغىمۇ مەلۇم دەرىجىدە تايىنىدىكەن. پۈتۈن مەملىكەتتە ئاتلىق ئەسكەرلەر بىلەن پىيادە ئەسكەرلەرنىڭ سانىنىڭ زادى قانچىلىك ئىكەنلىكى توغرىسىدا ئېنىق بىر نېمە دېگىلى بولمايدۇ. بۇنىڭدىن بىر قانچە ئاي بۇرۇن بەزىلەر ئەسكەرلەرنىڭ سانىنى 50 مىڭ ياكى 60 مىڭ دەپ مۆلچەرلىگەن. شۇنچىلىك دەيلى. ئېھتىمال ئۇنىڭدىنمۇ كۆپ بولۇشى مۇمكىن. ھازىر بىز بۇ مەسىلىدە ئازراق ئاتاقلىق بولۇپ قالغان بولساقمۇ، ئەمما يەنە بىر قۇتۇپقا ئۆتۈپ كېتىۋاتىمىز. لېكىن ياقۇپ بەگنىڭ تازا ئىشەنچلىك ئەسكىرى 20 مىڭدىن ئېشىپ باقمىغان بولۇشى مۇمكىن. بۇ بەك تۆۋەن مۆلچەر بولۇپ قاپتۇ. تۇڭگان يېغىلىقىدىن كېيىن ئاتلىق ئەسكەرلەر بىلەن پىيادە ئەسكەرلەرنىڭ سانى مۇشۇ ساننىڭ يېرىمىغا توغرا كېلەتتى دېيىلسە، بىر قەدەر توغرا مۆلچەرلەنگەن بولىدۇ. ئانچە-مۇنچە كارغا كېلىدىغان بۇ ئاساسىي قوشۇندىن باشقا، تۈرگە ئايرىش قىيىن بولغان بەزى بىۋاسىتە قاراشلىق قىسىملارمۇ بار ئىدى. مەسىلەن، خىتايلار، تۇڭگانلار، يېرىم بەدەۋىي قىرغىزلار ۋە دولانلىقلاردەك قوپال چۈشكەن بەدەۋىيلەرمۇ سان جەھەتتە خېلى كۈچلۈك بىر قوشۇن بولۇپ شەكىللىنەلەيتتى. خىتايلارنى بۇ ھېسابنىڭ سىرتىدا دەپ قاراش كېرەك. چۈنكى ئۇلار يەركەن ۋە قەشقەرنىڭ ئەتراپىدىن يىراققا بېرىشقا ئەزەلدىن رۇخسەت قىلىنمايدىكەن. ئۇلار بۇ جايلاردا باشقىلاردىن ئايرىۋېتىلگەن بولۇپ، ھەربىيدە قارا خىزمەتكە، قارىۋۇللۇققا، قورال زاۋۇتى ۋە سېخلاردا ئىشچىلىققا سېلىنىدىكەن. ھەر قايسى مەزگىللەردە قەشقەرىيەدە ئارمىيەسى خىزمەت ئۆتىگەن تۇڭگانلارغا كەلسەك، ئۇلارنىڭ دۆلەتكە بولغان ساداقىتىگە تازا ئىشىنىپ كەتكىلى بولمايتتى. بۇنىڭ سىرتىدا ئۇلارنىڭ باتۇرلۇقىمۇ بىر گەپ ئىدى، شۇڭا ئۇلار مۇھىم ئەھمىيەتكە ئىگە ئىتتىپاقداشلاردىن ئەمەس ئىدى. ئۇلار ئىقتىدار جەھەتتىن بىر-بىرىدىن پەرقلىنەتتى. ياقۇپ بەگ ئىستىلا ئۇرۇشىنى باشلىغان چاغلاردا ئۇنىڭغا قوشۇلغان تۇڭگانلار بۇلارنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشىلىرىدەك قىلاتتى. ئاقسۇ ۋە كۇچا قولدىن كەتكەندىن كېيىن ئۇنىڭ قوشۇنىغا قاتناشقانلار ئىقتىدار جەھەتتە ئاجىزراق ئىدى. ئۇلارنىڭ ساداقەتمەنلىكىنىمۇ ئانچە بىلگىلى بولمايتتى. كورلا، تۇرپان ۋە مۇناس قاتارلىق جايلارنىڭ ئارىلىقلىرىدا ياشايدىغان تۇڭگانلاردىن ئېلىنغانلىرى كارغا كەلمەيدىغان پۈتۈنلەي ئىشەنچسىز نېمىلەر ئىدى. پۈتۈنلەي ئىشەنچسىز نېمىلەر ئىدى. قىرغىز ۋە قىپچاقلارنىڭ چارۋىچى قەبىلىلىرىنى دۈشمەننى قورقۇتالايدۇ دېگەندىن كۆرە، دوست قوشۇنلارغا خەۋپ كەلتۈرىدىغان بىر تۈرلۈك مەنبە دېگەن تۈزۈكرەك ئىدى. شۇڭا ياقۇپ بەگ ئۆزىنىڭ ھاكىمىيىتىنى خوجىلار ۋە تۇڭگانلارنىڭ سۇيىقەستىدىن ھەم ئۇزۇن، ھەم ھۇجۇم قىلىپ كىرىش ئاسان بولغان چېگرىسىنى قارا نىيەت ۋە كۈچلۈك قوشنىلىرىنىڭ تاجاۋۇزىدىن ساقلاش ئۈچۈن بۇيرۇققا بويسۇنىدىغان چەكلىك ساندىكى قوشۇننى ئۆز قولىدا تۇتۇپ كەلگەنىدى. مۇبادا ئۇ رۇسلارنىڭ ئىلگىرىلىشىنى تەۋەككەلچىلىك بىلەن ئۆزى يالغۇز توسماقچى بولغان بولسا، ئىنتايىن بىمەنە ئىش قىلغان بولاتتى. ئۇنىڭ ئۈچۈن بىر ئېغىز خالىس گەپ قىلىدىغان بولسا، ئۇ مۇشۇنداق قىلغىلى بولىدۇ دەپ ئويلايدىغان ئەخمەقلاردىن ئەمەس ئىدى. دېمەك، ئەقىللىق ئادەم ياقۇپ بەگ. قارىغاندا، رۇسلار ئەگەر ئۇنىڭ زېمىنىغا تاجاۋۇز قىلىپ كىرسە، ئۇ رۇسلارغا ئىمكانىيەتنىڭ يېتىشىچە بارلىق كۈچى بىلەن قارشىلىق كۆرسىتەتتى. ئۆلسىمۇ تەسلىم بولمايتتى. دېمەك، ئۇنىڭ ئۈمىدى پەقەت شۇنچىلىكلا ئىدى. ئۇنىڭ مۇنتىزىم قىسىملىرى سان جەھەتتە چەكلىك بولسىمۇ، ئۇلار ئاسىيا ئارمىيەلىرى ئارىسىدا خېلى يۇقىرى ئورنىدا تۇراتتى. ياقۇپ بەگنىڭ ئارمىيەسى ئاسىيادىكى دۆلەتلەر ئارمىيەسىدىن خېلى يۇقىرى ئورۇندا تۇراتتى. دەرۋەقە، ئۇلار شېكلار ۋە گوركالىقلاردىن تۈزۈلگەن قوشۇندەك كۈچلۈك ئەمەس ئىدى. ھەتتا ئافغانلارغىمۇ يەتمەيتتى. ئەمما ئەسكەرلەرنىڭ سانىنى ھېسابقا ئالمىغاندا، ئۇلار بۇخارا ئەمىرى ياكى قوقەن خانىنىڭ جەڭگە ئەۋەتكۈدەك قوشۇنلىرىدىن نەچچە ھەسسە كۈچلۈك ئىدى. ياقۇپ بەگنىڭ ئارمىيىسى. ھالبۇكى، بۇنداق قوشۇننى پەقەت ياقۇپ بەگلا تەشكىللەپ چىقالىغان ئىدى. يا ئاللا خۇدا، يا ئاللا. ياقۇپ بەگنىڭ مەمۇرىي تۈزۈمى ئىنتايىن ئاددىي ئىدى. ھەر بىر رايونغا بىردىن دادىخاھ تەيىنلىگەن بولۇپ، دادىخاھ ئۆز تۇرۇشلۇق رايونىنىڭ پۈتۈن مەمۇرىي ئىشلىرىنىڭ ئەڭ ئالىي ھۆكۈمرانلىق ھوقۇقىنى ئۆز قولىدا تۇتۇپ تۇراتتى. ئەمما بۇ كىشىلەر پۇقرالار ئۈستىدىن مەسئۇلىيەتسىزلىك بىلەن ئۆزى خالىغىنىچە زالىم سىياسەت يۈرگۈزىدىغان ۋەزىرلەردىن ئەمەس ئىدى. ئەي جۇڭگولۇق ئەپەندىلەر، ھازىرقى خىيانەتچى ئەمەلدارلىرىڭلارنى، چىرىكلەشكەن ئەمەلدارلىرىڭلارنى ياقۇپ بەگ دەۋرىدىكى ئۇيغۇر ئارمىيەسىگە، ئۇيغۇر ئەمەلدارلىرىغا سېلىشتۇرۇپ بېقىڭلار، ئەي جۇڭگولۇقلار، ئەي! شۈبھىسىزكى، ئۇلارنىڭ ئىچىدە ئۇششاق ئىشلاردا زالىملىق قىلىدىغانلارمۇ ئاز ئەمەس ئىدى، ئەمما پۇقرالار پادىشاھنىڭ ئەمرىسىز ئۆلتۈرۈلمەيتتى. شۇنىڭ بىلەن قىلمىغان ئەسكىلىكى قالمىغان يەرلىك ئەمەلدارلارنىڭ قولىدىكى ئەڭ قۇدرەتلىك قورال تارتىۋېلىنغان ئىدى. ئۇنىڭ ئۈستىگە بەلگىلەنگەن ۋاقىتتا بۇ ئەمەلدارلار قەشقەرگە كېلىپ، ئۆزلىرى تۇرۇۋاتقان رايوندا يۈز بەرگەن ۋەقەلەر